السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا ملک حمید۔ تساں ݙیہدے پئے وے اپݨا پیارا تے پسندیدہ چینل چلتا پھرتا بڈولا۔ سلام تھی ڳیا سئیں۔ امید کرینداں کہ سارے دوست، بھرا، احباب سارے ٹھیک ہوسن۔ اللہ پاک ساراں کوں سلامت رکھے سئیں۔ اڄ یار تہاݙے نال ہک تھوڑی جتنی معلومات میں شیئر کریندا پیاں۔ ساݙے ضلع دیرہ غازی خان دے ترے تھاݨے جیڑھے ہن نا، تھاݨہ شاہ صدر دین، تھاݨہ کوٹ مبارک تے تھاݨہ کالا۔ اے این اے 184 تھی ویندا ہے۔ اتھاں اے جیڑھے 5 سال ساݙے اے گزرن، ہݨ ٻئے اڳلے 5 سال دے الیکشن تھیندے پئن، جیڑھے 5 سال گزرن، انہاں تھاݨاں دے وچ جیڑھا کجھ تھیے، میں آکھیا چلو دوستاں کوں شیئر کر چھوڑاں اوندی رپورٹ۔ تو دوستو، انہاں 5 سالاں دے وچ اے ترے تھاݨاں دے وچ 100 قتل تھیے، 100 بندہ اس دنیا توں ٹر ڳئے، قتل تھی ڳئے، غیر طبعی موت، طبعی موت نہیں، جنہاں کوں زبردستی موت دی وادی دھکیل ݙتا ڳیا۔ 100 بندہ 5 سالاں دے وچ۔ ہݨ تہاکوں میں ایندی تفصیل ݙساں چا۔ ہݨ اساں آہدے ہیں جی شاہ صدر دین یا تھاݨہ کوٹ مبارک، اتھاں وارداتاں زیادہ تھیندیاں۔ تے بھائی جان، تھاݨہ کالا دے وچ 50 بندہ قتل تھی۔ تھاݨہ کالا دی حدود دے وچ 50 بندہ قتل تھیے 5 سالاں دے وچ۔ 25 بندے قتل تھین کوٹ مبارک تھاݨے دی حدود وچ تے 25 قتل تھین تھاݨہ شاہ صدر دین دی حدود دے وچ۔ اے تساں ریشو ݙیکھ گھنو کہ تھاݨے کالے دی ریشو اتاں ہے۔ اڳوں آ ونڄو اقدام قتل۔ او تاں 302 ہئی، اے 307، ارادہ قتل۔ ارادہ قتل دیاں جیڑھیاں اتھاں دوستو وارداتاں تھئیاں وین، انہاں تریاں تھاݨاں دی حدود دے وچ 235 وارداتاں۔ 235 وارداتاں کوں ارادہ قتل نال انہاں تے فائرنگ کیتی ڳئی۔ کجھ بچ ڳئن تے کجھ وی شودے معذور ہی تھی ڳئن۔ تاں دوستو، 120 اقدام قتل صرف تھاݨہ کالا دی حدود دے وچ۔ 120، 235 ٹوٹل ہی نہیں، 120 تھاݨہ کالا دے وچ۔ 70 اقدام قتل تھاݨہ کوٹ مبارک، 70۔ 45 شاہ صدر دین دے، یعنی کہ شاہ صدر دین پرامن ریہے انہاں دی نسبت، انہاں 5 سالاں دے وچ۔ ڈکیتی ہݨ کتنی، موٹر سائیکل کتنے کھسے ڳئن، سݨ کے حیران رہ ویسو۔ 700 موٹر سائیکل ترے تھاݨاں دی حدود۔ شاہ صدر دین، تھاݨہ کوٹ مبارک تے تھاݨہ کالا دی حدود وچ 700 موٹر سائیکل کھسا ڳئے۔ جیڑھا 700 موٹر سائیکل کھسا ڳئے، ایندے وچوں 315 موٹر سائیکلاں دی جیڑھی واردات تھئی ہے تھاݨہ کالا دے وچ، 315۔ 200 موٹر سائیکل کھسے ڳئے تھاݨہ کوٹ مبارک دی حدود دے وچ۔ 185 موٹر سائیکل کھسے ڳئے تھاݨہ شاہ صدر دین دی حدود دے وچ۔ تو دوستو، آپ ہݨ اندازہ لا گھنو کہ ترے تھاݨاں دی ریشو میں تہاکوں ݙسی ہے۔ انہاں ترے تھاݨاں دی ریشو دے وچ سب توں پرامن جیڑھا ریہے، شاہ صدر دین ریہے۔ سب توں ٹاپ تے کیڑھا تھاݨہ ڳئے؟ تھاݨہ کالا ڳئے۔ اے 5 سال گزر ڳئے۔ الیکشن آ ڳئے دوستو۔ میݙی گزارش اے ہے کہ ہݨ تہاݙے کول ایں نویں 5 سالیں واسطے ووٹ منگݨ واسطے سردار آسن۔ انہاں سرداراں کولے پچھو تاں سہی چا نا بھئی اے جو 100 قتل تھیے، کیا تساں کوئی ایسا اقدام کیتا ہے ساݙی حفاظت واسطے؟ ساݙے کول جو 700 موٹر سائیکل کھسا ڳئے، کوئی اس دا تساں اقدام کیتا ہے؟ تاں دوستو، انہاں تھاݨاں دی حدود دے وچ ریپ کیس we تاں ہن نا، چھوٹے چھوٹے 5، 5، 6 سال دے ٻچاں نال وی زیادتیاں دے کیس ہن۔ او اڄے میں اتھاں شیئر ہی نہیں کیتے۔ کتنیاں چوری دیاں وارداتاں وی ہن جیڑھیاں تھئین، او اتھاں میں شیئر نہیں کیتیاں۔ کتنے موبائل کھسن، کتنے لوگاں کول، راہ وینداں کول پیسے کھسے ڳئے۔ اے تاں میں تہاݙے نال میں شیئر ہی نہیں کیتا۔ اے تہاکوں موٹیاں موٹیاں جیڑھیاں وارداتاں تھئین، تہاکوں میں او ݙسین جو دوستاں کوں ہک اندازہ تھی ونڄے، ہک آئیڈیا تھی ونڄے بھئی اساں کتنے ہک محفوظ ہیں۔ اے سرداراں کول اساں پچھݨ دے حقدار تاں ہیں نا بھئی تساں ساݙے کول جو ووٹ گھندے وے، ساݙی حفاظت واسطے تساں کی کیتا ہے؟ ساݙے کول موٹر سائیکل کھسے ویندے پئن، ساکوں قتل و غارت کیتی ویندی پئی ہے، کجھ ساݙے واسطے جیڑھا نا انہاں کی کیتا ہے؟ کوئی اقدام ایسا کیتا نہیں جیڑھا ساݙی حفاظت واسطے تھیا ہووے، جیڑھا ساݙی تحفظ واسطے تھیا ہووے۔ اے تاں خوش قسمتی ہے ڈیرہ غازی خان دی کہ ساݙے کول ڈیرہ غازی خان دے وچ ڈی پی او جیڑھے ہݨ ہن احمد محی الدین صاحب، اے نہایت ہی محنتی، قابل، دیانتدار تے ایماندار۔ اے ساݙے کول آئن تے کجھ ریشو انہاں جرائم دی انہاں گھٹ آکی۔ پچھلے جیڑھے ڈی پی اوز ہن، انہاں دی تساں ریشو ݙیکھ گھنو تے احمد محی الدین دی ریشو ݙیکھ گھنو، احمد محی الدین صاحب دی ریشو تلے آئی ہے۔ ایندے وچ انہاں سرداراں دا کردار تاں کونی، کوئی کردار انہاں سرداراں دا کونی۔ تاں دوستو، ہک اے معلومات میݙے کول ہئی، میں آکھیا دوستاں دے نال شیئر کراں چا۔ تے باقی اللہ پاک رحم کرے، اللہ پاک مہربانی کرے۔ اے اڄ دی چھوٹی جیہی ویڈیو ہئی۔ کل وت انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیسوں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔